السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. دوستو بہ اس گاڑی چلان تو وتہ پہ وی بزرگ اخ بہرحال بہ دراس مائنگ آمت ول پریز صاحب حض ان ست کور میں تعارف تو ان مے اس موجود صورت حال گاندربل اخ بزرگ انسان سہ گو مجبور اولڈ ایج ہومس من پناہ نن خاطر تو یل زن تمس اٹھ نچو اس پتہ وون امس چاچا مے ون تو ٹاٹا یہ صورت حال ات بارس من کیا چون پیغام ان سان جوانن. پریز صاحب جناب اس حرام دیتمت ان شرین حرام سی پمت لہذا کر شرین خطا کی پانس خطا حرام سی پلیمت ہکن وفا کنس کر ٹھیک آئند پن نسل تم کرن تھی ٹھیک گو حرام رزق حرام نش اجتناب اسلامی تعلیم ان دمت اسلامی تعلیم ان دمت لہذا اس نو جنریشن اس پہ تم قرآن تعلیم دن اسلامی تعلیم دن حلال رزق دن اد ہن تم وفا کر ٹھیک تہد کیا رول اس روزان تم پنس مالس ماجہ ہند تم حقوق اس نخ آسان والن اس زہ مالس ماجہ برو کر اف کورمت اچھا چاہے دتک کی یا نہ دتک کی ٹھیک بالکل ریسپیکٹ کیا اسو تو دیوان پنس مالس ماجہ اس اس تس برو کر ہکان بہت کی اچھا اچھا بالکل بالکل حیا ہو ٹھیک وہ سا حیا کی تو ون مے سات کہ مے زلیا تجم مالس یعنی کہ یوتھ شرم حیا ٹھیک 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 تو موجود حالات من خاص کر لیٹ میرج تو کور مز ات دت ات بارس من کور ثلان لک دپان یہ کور درائے بدماش مگر سہ کور بدماش کی قرآن ونان تروہ وری گئی امس حیوانی گو امس کرو خاندر ٹھیک پاران ژتجہ تان کور تلنی کیا کر مجبور ٹھیک ہاں لہٰذا کر ژھانڈان ڈاکٹر ڈاکٹر انجینئر ژھانڈان نوکری وول ژھانڈان یوتھ یہ ژلان ژلنس پہ مجبور لہٰذا کر امس پہ پندہ وری گئی شرہ وری گئی بالغ گئی اہن حظ بالکل رزق سوزن وول خدا اتھ پر انجینئر تو ڈاکٹر صحیح صحیح تو لڑکن تنا لڑکہ مالین تنا قصور تم ٹھانڈا اے ٹی ایم مشین تم تان اس گھس آس بڑ ڈاکٹر انجینئر یس قومس چیروی نا بالکل تو آخری پیغام کیا روز آخری پیغام گو قرآن تعلیم دین ٹھیک حلال رزق دین حلال رزق تو قرآن اللہ تعالیٰ تھو تہ سلامت بہ ترو تہ پنس سٹاپس پہ ان شاء اللہ یہ رکو مے گاڑی دون ترن منٹن مے دوپ یم چھ کینہہ قیمتی لمحات یمس پریز صاحبن یہ چھ وائل روزان اللہ تعالیٰ تھو یمن تہ سلامت تہ سارنی وچھن والین تہ سلامت السلام علیکم ورحمۃ اللہ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ